اب آپ کے سامنے تشریف لاتے ہیں جماعت کے معروف خطیب حضرت مولانا قاری سیف اللہ عابد صاحب۔ میں ان سے التماس کرتا ہوں کہ وہ تشریف لائیں اور خطاب فرمائیں۔ جناب قاری سیف اللہ عابد حفظہ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اللہم صل علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الم نشرح لك صدرک ووضعنا عنک وزرک الذی انقذ ظہرک ورفعنا لك ذکرک۔ جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے۔ منہ تو دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا بس ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے۔ حضرات و ذی وقار، ہر قسم دی حمد و ثنا، ہر قسم دی تسبیحات، تحلیلات، تمجیدات، اکائی بڑھائی اللہ وحدہ لا شریک دی عظیم ذات واسطے، درود و سلام میرے اور آپ دے حقیقی پیر، حقیقی مرشد، حقیقی رہبر اور رہنما جناب محمد مصطفیٰ صلی اللہ ہو، بولو نا صلی اللہ ہو، کھول کے بولو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم واسطے۔ ماشاءاللہ جامعہ اہل حدیث دا فیض بڑی دور تک جاری اور ساری ہے، اور آج دا عظیم الشان پروقار پروگرام کافی دیر تو مختلف خطباء اکرام اپنی اپنی باری دے اندر بیانات فرما رہے ہیں، اور اسٹیج تے اس وقت مفسر قرآن حضرت حافظ عبد الوہاب روپڑی صاحب، اور پیکر اخلاص حضرت حافظ عبد الغفار روپڑی صاحب، اور ہمارے بزرگ و محترم و مکرم پروفیسر میاں عبد المجید صاحب اور دیگر رفقا اسٹیج پر موجود ہیں۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب قاری عبد الرحیم کلیم صاحب خطاب فرما رہے سن۔ قرآن پاک دے جس پر حکمت مقام نو میں اس وقت تو صحاباب کے سامنے پڑھے حضرات اتھوئی بات میں اگے چلا رہے ہیں کہ اللہ پاک نے جڑا سانو امام عطا فرمایا ہے، جڑا سانو پیغمبر عطا فرمایا ہے، جڑا سانو نبی عطا فرمایا ہے، او دنیا دے اندر کسے تو نہیں پڑھیا، نہ کوئی ہوتا استاد ہے پڑھان والا، بلکہ میرے اور تواڈے پیغمبر نے ڈائریکٹ رب العالمین کو پڑھے ہے۔ جبرائیل امین بیان خود فرماندے نے کہ میں آسمان تو قرآن لے کے آیا، اور میں آ کے غار دے اندر سونے نبی نو، توجہ رہے میری طرف، سونے پیغمبر نو میں عرض کیتی محبوبا اقرا، سونیا پڑھ تے صحیح۔ آقا فرماتے ہیں میں تے پڑھیا ہی نہیں، میرے کول کیویں پڑھیا جائے، میں تے پڑھیا ہی نہیں، میں اپنے پراں دا وزن پایا تبایا، میں کیا سونیا پھر پڑھ۔ آقا فرماتے ہیں میں نہیں پڑھیا۔ میں جدو تیسری مرتبہ گیا تے آقا پھر فرماتے ہیں میں نہیں پڑھیا،
اور جویں جبریل نے میرے اور تواڈے محبوب اللہ پاک دا پیغام میسج اور سنیہا قرآن پاک دی شکل دے اندر، آخری کتاب دی شکل دے اندر، آخری پیغمبر ہون دی شکل دے اندر، سردار نبوت دی شکل دے اندر، ختم نبوت دے تاج پہنان دی شکل دے اندر، پیارے پیغمبر نو جدو جبرائیل امین نے کیا اقرأ بسم ربک الذی خلق، او بولو کھول کے کہہ دو سبحان اللہ دی تعریف ہے نا، جتنی مرضی کر لو بولو، فرمایا اقرأ بسم ربک الذی خلق، اللہ دے پیارے پیغمبر فرما دے نے جویں جبریل نے اللہ پاک دا نام لیا، سنو نا ذرا بات توجہ نال، میرے تے تواڈے پیغمبر دنیا تے آئے، اللہ پاک نے جس محبوب نو تعلیم بھی آپ دتی ہے، جبرائیل آسمان تو فرشتہ بھیج کے رہنمائی فرمائی، تین آسمان تو گلے آئے، قرآن آسمان تو اتارے آئے، لوہے محفوظ دے اندر محفوظ کتاب آہستہ آہستہ ضرورت دے تحت اتر رہی ہے، میرے تے تیرے پیغمبر دے قلب اتر تے نازل ہو رہی ہے، آو نا غور کرنا، یہ سچی کتاب ہے، شک اور شبہ تو پاک کتاب ہے، اور اللہ پاک نے جس زبان دا انتخاب فرمایا ہے وہ زبان میرے تے تواڈے پیغمبر دی زبان ہے، ذرا غور نال سننا، جدو جبریل امین نے اللہ پاک دا نام لے آئے، آقا فرما دین اللہ پاک نے میری زبان تے قرآن نو جاری فرما چڑے آئے، میں قرآن پڑھتا جا رہا ہوں، جبریل جدو بھی کوئی آیت لے کے آندا ہے مینوں آگے پڑھا آندا ہے، میں فوراً پڑھنا شروع کر دینا ہوں، اللہ پاک نے میرا سینہ کھول چڑے آئے کہ ایک پیغمبر اللہ پاک کو دعاواں کر رہے ہیں، جناب موسیٰ علیہ السلام فرما رہے ہیں رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما، آغور کرنا جناب موسیٰ دعا مانگتے پین، اے میرے مولا میری زبان دی لکنت دور کر دے، میری زبان نو صاف کر دے، میرے سینے نو کھول دے، جدو میرے تے تیرے پیغمبر دی واریاں آن جان، میرے تے تیرے سونے مرشد دی واریاں آن جان، اللہ نے آسمان تو اعلان آپ ہی کر چڑھے آئے، الم نشرح لک صدرک، سونے آسی تیرا سینہ کھول چڑے آئے، سینہ کھول چڑے آئے، جس پیغمبر دی محبت دے پیارے دے بارے دے اندر میں گلی گلی نگر دے اندر پیغام دے رہے آؤ، تسی بھی سن لو، سونے نبی دا دل وچ قیام رب بھی بڑھ دا درود و سلام، اور کرنا اللہ پاک دا اعلان، اللہ قرآن جلان فرمار، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اور کرنا غور تا میں کہہ رہا ہوں، سونے نبی دا دل وچ پیام رب بھی پڑھدا درود و سلام، خدمت دے اندر جبریل آیا کبھی سونا تانوں رب نے بھلا، کیسا مقام ہے، اللہ اوپر غور کرنا، خدمت دے اندر جبریل آیا کبھی سونا تانو رب نے بلایا، رب دا حبیب سب نو وکایا، خیر البشر دا اچا مقام رب بھی بھیجے درود و سلام، آدم تو عیسیٰ تک، آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصاد اندر،
سارے پیغمبر میرے پیغمبر دی انتظار وچ کھڑے نے آقا کے بدونا اللہ اکبر مصلی رسول تے کھڑے ہو جاؤ آقا خود فرماتے ہیں سارے پیغمبر موجود سب نو میرے نال تعارف بھی ہویا میں سب نو جان گیا جبریل میرے بازو تو پکڑ کے کہندے نے سونے آگے آگے کھڑے ہو جاؤ تسی پہلے آن دے بھی امام جے ہون والے آن دے بھی امام جے اور جنہاں نو اللہ نے اکمل تے اللہ تے عرفہ امام دیتا ہے پیکر حیا اج میں پوچھنا وا میری بیٹیاں قوم دیا بیٹیاں سڑکاں دے اندر بازاراں دے اندر گشت کر دیا پھرتا اتار کے حجاب اتار کے اپنے حق نو منگن واسطے جھوٹے تے غلط بے بنیاد یہود و حدود تے دتے نعرے لامیاں پھر دیا کہ میرا جسم میری مرضی جھوٹ جے غلط بیانی جے جس پیغمبر تے اسی غلام ہاں اوندا اے نعرہ نہیں اے اوندا حکم آسمان تو آیا کہ وقر نفی فجود کننا میرے محبوب بیٹیاں نو کہہ دیو بیویاں نو کہہ دیو امہات المومنین نو کہہ دیو ایک گھر دے اندر پرقرار پکڑ اور ایک گھر دے اندر ٹھہرو گے حیا ملے گا اللہ پاک دی طرفوں اللہ دے رسول دی طرفوں سانو جڑا پیغمبر رب نے عطا فرمایا ہے ان دے اندر حیا ہی حیا ہے آقا فرماتے ہیں الایمان هو الحیا سارے دا سارا حیا ایمان ہے غور کرنا جبرائیل امین میرا ہاتھ پکڑ دے فرما دے نا کہ تسی پہلے دے بھی امام جے ہون والے دے بھی امام جے لہذا بات واضح ہو گئی آقا سارے جہان دا امام ہے نبی دا امام ہے اج والے دا بھی امام ہے کل والے دا بھی امام ہے اور آپ صرف حنفیاں دے مالکیاں دے شافیاں دے جعفریاں دے انہاں دے امام نہیں اے آپ جہانا دے بھی امام ہے تے نبی دے بھی امام ہے عرض کیتی ماشاءاللہ ماشاءاللہ جاگو جاگو عرض کیتی جبریل نے سوڑے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی در پر پورا گیا ہے اور در پر وہ دیکھو غلام آ گیا ہے چاکزاب پہنچے پیمبر ہمارے کھڑے سن انتظاری وچ انبیاء سارے تجبریل نبیاں نو اعلان کیتا تجبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے امام الانبیاء آگے آؤ نہ غور کرنا آپ نبیاں دے امام اللہ پاک نے جڑا سانو پیغمبر عطا فرمایا ہے غور کرنا اللہ پاک نے کتا اچا تے اللہ اور رفع امام نصیب فرمایا پرانے سے پر وہ کہہ رہے آئے الم نشرح لک صدرک فوزانا ان کا وزرک آپ آئے تے سب دعا لاؤ آپ دی جوانی سب دعا لاؤ اللہ اکبر آپ دا آنا سب دعا لاؤ آپ دا مکہ آلہ آپ دا مدینہ اللہ اور غور کرنا میرے بھائیو اللہ پاک نے پیارے پیغمبر نو جڑی زبان عطا فرمائی او زبان بھی گارنٹی والی اور کلیم صاحب بار بار اس گل نو کہہ رہے سن کہ اللہ پاک نے سونے نبی نو جڑی زبان عطا فرمائی او زبان بھی سچی ہے سننا اللہ کی فرما رہے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اور اللہ پاک نے پورے دا پورا قرآن پیارے پیغمبر دی زبان وچو گزاریا میرے دوستو قرآن اللہ عرفہ اچھی سچی سچی کتاب ہے جس کے اندر حرام واضح حلال واضح ہدایات واضح احکام واضح اللہ پاک نے کتاب و سنت کے اندر کوئی کبھی نہیں چھوڑی غور کرنا ایتھے ہی بس نہیں نال اس بات کا اعلان فرمایا غور کرنا بسم اللہ
الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر آپ پیدا ہوئے آپ کا مقام آلہ اللہ اکبر آمنا دی گود اندر پھر بھی آلہ جوانیاں مانیاں پھر بھی آلہ اعلان نبوت فرمایا پھر بھی آلہ پیارے پیغمبر اللہ دا پیغام لے کے گئے تھوڑا جی اگے چلے اعلان فرمایا او میری قوم دے لوگو اللہ دی عبادت اور بندگی کرو جو اللہ دی عبادت اور بندگی کرے گا وہی کامیاب انسان ہو جائے گا میرے رب نے فرمایا محبوب اس بات کا اعلان کر دیو صفا مروہ تے چڑھ کے صفا پہاڑی تے کھڑے ہو جاؤ پوری قوم نو توحید دا سبق دس دیو اللہ وحدہ لا شریک دی توحید دا سبق دس دیو کہ ایک اللہ ہے جس دی میں دعوت لے کے آیا ہوں آخری کتاب لے کے آیا یا قوم اعبد اللہ میری قوم دی لوگو اللہ دی عبادت کرو تو پیارے پیغمبر لو تانے ملے علماء ملے اپنے بھی بگانے بھی اور آ کے گھر کمبلی اوڑھ کے سو جاندر چہرے تے کمبل کر لیا پھر آسمان والے لو کہہ رہا پیا سننا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر اے میرے محبوب کھڑے ہو جاؤ نا اللہ پاک کی وحدانیت دا پیغام سنا دیو اللہ پاک کی توحید دا پیغام سنا دیو ساری دنیا نو دس دیو کہ سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے کس سے مانگے کہاں جائے کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے او نہ غور کرو آقا علیہ السلام نے اعلان فرمایا ہو میری قوم دے لوگو قوم والے اگو پتھر پر ساندر تاب میں عرض کر کے کہہ رہا سا نا کل یاد ہے میں کر رہا سا کہ طائف دے لوگا پتھر برسائے لہو وچ پنڈا بھجیا پیا ہے طائف دے لوگا پتھر برسائے لہو وچ پنڈا بھجیا پیا ہے پر زخماں دے بدلے او دیندا دعا ہے بھلا دا سہرا اس دا کلام سونے نبی دا دل وچ پیام اللہ بھی بھیجے درود و سلام آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف وچو چنیا امام سونے نبی دا دل وچ پیام آؤں نہ غور کرو اتے ہی بس نہیں اللہ پاک نے اعلان فرما چھڑیا میں کنا کو مقام آپ کو عطا فرمایا ہے قرآن اعلان کر کے کہہ رہے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اور مولانا کمال ترجمہ کر کے کہہ گئے آدر چار چفیرے پنجا سونے دیا تمبا دی خلق مٹا سو شہد کر دتا تمبا دی جی اللہ لہاوے موقع قدم جا چمانی ہو جائے سمسام ہوتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا ہر جائے زبان ہٹ جائے زبان اس گستاخ نکارے دی کرے توہین جیڑا آمد پیارے دی اللہ ہی شاد اس اوترائی چھامنا پیر حقانی دسے خواب سوامنا اور اللہ پاک نے فرمایا محبوبا اسی تواڈی عظمت بلند فرما چھڈیے صرف زمین تے ہی نہیں دنیا دے اندر بھی اقصا دے اندر بھی
عرصہ تو بعد جدو قیامت کا دن قائم ہوئے گا آسمان تے حساب و کتاب کا منظر ہوئے گا ہر پیغمبر نفس و نفسی دی بات کر رہا ہوئے گا ہر پیغمبر کو لوگ تر لیتے منتا کردے کردے پہنچن گے جواب مل جائے گا جدو قوم پیارے پیغمبر کو لائے گی اللہ دے رسول آپ فرما دے نے میں مالک دے اندر سجدہ کراں گا اللہ پاک کے قدموں پہ سجدہ کراں گا اے توحیدیو مالک دے قدموں اس سجدے کرن والے ہو سجدہ ہی کو اللہ واسطے ہے کسے غیر نو سجدہ نہیں کیتا جا سکتا پیارے پیغمبر فرما دے نے میں جدو سجدہ کراں گا میرا رب بھی نو آکھے گا سونیا سر اٹھا جو آکھے گا سی کرتے جانے آ سل تو تا منگ سی عطا فرما دے جانے آ اللہ اکبر مولانا نے بڑی پیاری گل کی تھی ہے بس میرا آخری پیغام ہے پھر سلام ہے اللہ فرما دے رہے اوے معاشر دے دن جد تو اپنے ستانا کسے پیر تیرے نظر ہی نہیں آنا اے بوات جنت دا کسے پیر لانا جدو تک محمدی اشارہ نہیں ہونا اے ہو جے مرشد دوبارہ نہیں ہونا جتے عیسیٰ موسیٰ تے آدم بڈولے یوسف تے او یونس لکن ہزارے اولے ہر ایک پیمبر اے ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا تلوڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے سمانے دی ساری توڑی نو چھڑ دے پر ہاتھی نو چھڑیا گزارا نہیں ہونا اے ہو جے مرشد دوبارہ نہیں ہونا نازا ہے جس پہ حسن حسن رسول ہے یہ کہہ کے ساتھ تو آپ کے قدموں کی